السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وعلى جميع الصحابة والتابعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیم و مڑاداریں بلوچ قوم گوں وتی مستر و کستر و گوں وتی کش و گور و چپ و چاگرد ءِ تمامیں حال و احوال و جاوراں ہر کجا کہ ہست ئے، اللہ رب العزت ءِ باہوٹ بات ئے و اللہ ءِ رحمتانی ساہگ شمئے سرا مدام ساچان بات۔ و مئے دعا پہ بلوچ و پہ کلیں امت مسلمہ و پہ کلیں بنی نوع انسان ءَ انت۔ گوستگیں آیت ءِ تہا اے بیہار موجود انت کہ شما قرآن ءِ مٹ و درور آورت نہ کن ات، گڑا گوں اللہ ءَ کس ءَ مٹ و شریدار مہ کن ات۔ اودا کافرانی حالت کہ آیان ءَ گوشگ بوت کہ چہ ہما جہنم ءِ آس ءَ وت ءَ برکین ات کہ وقودها الناس والحجارة۔ ادا اہل ایمان ءِ گپ بوگ ءَ کہ قیامت ءِ روچ ءَ یک ندارہ اے ہم گنداں و یک سلوکے و رفتارے گوں اہل ایمان ءَ ہم بیت۔ آ سلوک کہ قیامت ءِ روچ ءَ گوں ایمان واہندانی بیت، آئی اے لفظ و فرمانانی تہا گپ و بیان موجود انت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را فرمان رسگا انت چہ رب العالمین ءِ طرف ءَ، وبشر الذین آمنوا، او رسول، تو مژدہ بدے، مستاگی بدے، بشارت بدے ہما کسانا کہ آیانا یقین و باور ہست پہ ہما شریعت و قانون و فرمانا کہ ترا گون انت۔ ہما کلام کہ اللہ نازل فرمائینتا و تو آئی اولی تلاوت کنوک و آیانا سر کنوک ئے، آیانا ہمے کلام ءِ سرا ایمان و تئی رسالت و پیغمبری ءِ سرا ایمان انت، تو آیانا یک مستاگی یے بدے، تو آیانا یک بشارتے بدے۔ بشارت چی؟ اودا ہمے بو کہ فاتقوا النار التي وقودها الناس والحجارة، چہ جہنم ءَ وت ءَ برکین۔ ادا اے بشارت رسگا ایں کہ ان لهم جنات، کہ پج اے مردمان کہ اللہ ءِ فرمان برنت، اللہ ءِ رسول ءِ فرمان برنت، اللہ ءِ حکمانی منوک و زوروک و آیانی سرا کاربند بووک انت، پہ اے پیمیں مردماں چے ہست؟ جنات، بازیں باغ و بستان۔ سورہ رحمان ءِ تہا عجیبیں مبارکیں لفظانی تہا آ جنتانی ندارہ بیان کنگ بوت کہ انشاءاللہ وتی جاہ ءَ آیانی بحث مبارک کیت۔ ان لهم جنات، کہ پہ اے جنتیاں پہ اے اہل ایمان جنت جریدہ و تیار کنگ و ایر کنگ۔ آ جنت ءِ بازیں خاصیتے و بازیں برکت و خیر و خوبی۔ اول، تجری من تحتها الانہار، کہ ہر کجا آ اہل ایمان روان انت، ہمودا پرایاں وڑ وڑیں شہجو رمبگ و تچگ انت۔ آیانی باغانی تہا، آیانی ماڑیانی چیرا، آیانی کش و گورا۔ مفسراں عجیبیں الفاظ و انداز ءَ اے مبارکیں آیت ءِ ترجمہ کرتگ۔ دراصل آخرت ءِ معاملہ و جنت ءِ حالت و کیفیت گوں ادا دیم پہ دیم بوت و ہمرنگ و ہمڈن بوت نہ کنت۔ آ دگہ پیمیں دنیائے، اے دگہ پیمیں دنیائے۔ اول ہمیش، ان لهم جنات، کہ آ جنت چون تجری من تحتها الانہار، کہ چہ آیانی باغ و باغیچہانی چیرا، چہ آیانی بلڈنگ و ماڑیانی چیرا، و بعضے واجہ تہ ہمے پیم ہم گوشن کہ آیانی حکم ءِ چیرا، ہمے آپ آیانی حکم و فرمان ءِ فرمانبریں۔ اے جنتی جو تچگ آیاں، اے شہجو تچگ آیاں، من عسل مصفی، چہ پالاتگیں بینگ، چہ شیرا، چہ شراب طہورا، چہ تازہیں آپ و سلسبیل و چہ انواع و اقسام ہرچی کہ اللہ پہ جنتیاں آپیں چیز جوڑ کتگ، آ تمام ادا آیانی ہمراہ گناہ کو۔ اودا وش ورانی انت و وشیں رزق انت و وشیں روزی انت و وشیں عیش و تنوگ انت۔ بلے اودا حالت اے بی، کلما رزقوا منها من ثمرة رزقا، جنتیانا اودا جنت ءِ تہا ہر وقتی کہ یک رزقی و روزی دیما ایر کنگ بی، آ حیران بنت۔ گوشی کہ هذا الذي رزقنا من قبل، اے و ہما چیزیں کہ مارا پیسرا روزی دیگ بوتگ، دنیا ءِ تہا ما وارتگ، اے و چون سوپاں ہما وہدی، مثلاً قندہاری اناراں، ہراتی انگوراں، پنجگوری مزاتیاں، تربت ءِ شکراں، کجام علاقہ ءِ کجام مچاں، کجام درہچاں، کجام سوپاں، کجام اناراں، چہ بمپشت، زامران، سراوان و کل ملک و دمگ چہ بلوچستان ءِ سرحد زمین ءَ تاکہ ڈیرہ جات و تاکہ کوہ سلیمان، تمام علاقہ یعنی ہرچی کہ نیوگ و فصل ءَ، آ وروک ہمے گوشی کہ هذا الذي رزقنا من قبل۔ ما وارتہ و پیمائی۔ روایتانی تہا اے خبر ہم ہست کہ جنت ءِ تہا ہم ہما نیوگ کہ پر آیاں آرگ باں یا آیانی دیما آرگ و ایر کنگ باں، آ گوشاں، اے ما ہنو وا۔ لیکن آیانا گوشگ بی، شما بورت پدا شما دگہ چیزے گندے۔ وقتی کہ پدا چہ ہمے روزی ءَ کہ آیانی خیال ءَ پیسر آیاں وارتا، یک گٹے کہ ورنت، واقعی تامی دگرے۔ چہ آ پیسری ئیں تاما وشتر و چہ آ پیسری ئیں تاما وشتامتر، وشبو، وشتام و ہرچی کہ بگوشے، چہ آئی بہتر و شرتر۔ و جنتی نعمتانی ہمے حسن و ہمے جوانی و شری کہ اودے ہر یک تنوبے انسان لذت و وشی گیش۔ یعنی ہنچیں تنوب و ہنچیں وش ورانی و ہنچیں وشیں روزی کہ ورگ ءِ ہمراہی ءَ آ انسان ءِ اشتہا ءَ گیش کپ ہمے وردنی چیزا کہ ہرچی گیشتر وا، گیشتر آرا ورگ ءِ واہگ و تمنا پیدا بی۔ و ہمے کہ گیشتر وا، گیشتر آرا وشیں تام و لذت حاصل بی۔ تو اے چارے کہ جہنم و جنت۔ جہنم پہ ہما کساں کہ اللہ و اللہ رسول فرمان و حکمان وترا درش کت۔ اللہ و اللہ رسول فرمانانی باغی بوتگ۔ و جنت ہما کسانی واسطہ ہے کہ ایمانش بوت۔ پمشا فرمان کہ وبشر الذین آمنوا، مستاگی و بشارت بدے ہما کسانا کہ آیانا ایمان بوتا، آیانا یقین و باور بوتا، ہرچی کہ اللہ نازل فرمائینتا آ حق و راستا، اشی سرا آیانا صدق و یقین بوت۔ گڑا چی؟ ان لهم جنات، اے جنتانی تہا پر آیاں قسماں قسمیں درہچ و دار، چہ ساہگداریں درہچ، چہ پل و وشبوئیں درہچ، چہ نیوگ و ثمرئی درہچ، ہر یک چیزے، یک براہے، یک تاتوے، یک ملاوے، یک کسانکیں مرگے، یک مزنیں مرگے، یک خوبصورتیں مرگے، یکے وشیں توارے، یکے توار چہ دگہ دگہ، ہما یک لذتے و سرورے کہ ہر یک چیزے انسان ءَ را یک قسم وشی دات۔ بلے فرمانے کہ اے ہر چیز کہ اودا آیانا اے دیگ با، اے نعمت تمامیں کہ اودا آیانا رسن، اے اگرچہ سر ظاہر ءَ گوشے ہم رنگ و ہم شکل انت ہما چیزانی کہ آیاں دنیا ءِ تہا وارتگ انت یا گوں جنت ءِ روگ و رسگ ءَ اولی برا وارتگ انت، اے فقط مشابہ انت، ہم رنگ۔ یکیں چیز نہ، ہما سوپ ءِ جند کہ وارتے، آئی ہر یک گٹے چہ دومی ءَ مختلف انت پہ تام و وشی۔ انار ہم ہمے پیم، انگور ہم ہمے پیم، کلونٹ ہم ہمے پیم و ہزار قسمیں نیوگ و ہمے دنیا تہا شما گندے، ہمے نیوگ کہ دنیا تہا ہستاں، اشانی چی قدریں بلاہیں حدے، حدودے، اندازے، گڑا جنت ءَ چدو گیشتر۔ گپ ہمیش انت منی عزیزاں کہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز۔ ہر کسے کہ چہ جہنم ءَ و چہ جہنم ءِ تباہی ءَ وتا برکینیت و وتا تہ جنت ءَ سر بکنائینیت، آئی کٹتا، آ پہ مراد بوتا۔ آئی ہمیش انت کہ انسان ءَ را وتی اے زند ءِ کلیں اسباب و عامل و اختیار پہ گم و گیگ کارمرز کنگی انت، ہما راہ ءَ روگی انت کہ آ راہ اللہ ءِ رضا ءِ راہ انت، آ راہ آ را بارت و جنت ءَ سر کنت۔ آ راہ ءَ روگی نہ انت کہ آ راہ اللہ ءِ ناراضگی ءِ آخری منزل ءَ بارت و انسان ءَ تباہی ءِ کرودگ ءَ دور دنت۔ اے دمان ءَ مئے و شمئے دیوان ہمدا آسر بوت۔ دیمتریں دیوان ءِ تہا انشاءاللہ ہمے آیت ءِ بابت ءَ کمے گیشتر شمئے خدمت ءَ عرض کنیں۔ اللہ رب العزت اے دمان و قطرہاں چہ من و چہ شما و مئے مات و پت و مئے کس و عزیز و مئے اساتذہ کرام و مئے دوست و احبابانی گورا قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت ءِ بنمان ببات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔